منی بلوچ راج دروت و درہباتے انچو کشمہ سرپدے گستگیں 20 روچا چی گیشتریں کہ بلوچ ایک جیتی کمیٹی سرا ریاستی زورا کی ریاستی کریک ڈاؤن برجا ہند ویشی تہا نہیں کا مردین بلکہ چوک پیر کماش جنین زالبول درست جنگو کشگ لٹو کٹ کنگ بتگاں دستگیر کنگ بتگاں بیگوا کنگ بتگاں وہ دروائن سلسلہ ماشما درستان چم میں ود دیستگ مرچی بلوچ ایک جیتی کمیٹی سرا ریاستی زورا کی ہمیں آترا برجائند پرچا کی بلوچ ایک جیتی کمیٹی ریاستی ظلم زورا کیا نے علاقہ اوشتا تھا بلوچ چکچونی علاقہ اوشتا تھا بلوچ امتوار او یک مشت کنگے واسطہ ای جہد کو تھا اما سیاسی راشون کیا زیے روچا بلوچ توار جوڑ بتگاں ا بلوچ جنز بہر بتگاں امرچی جتا جتائیں جیلانی تہا قید و بندہ ای ودا بلوچ ایک جیتی کمیٹی سرکماش ڈاکٹر مہرنگا آوار مرکزی راشونا ابید صدانی کساسا مردم جتا جتائیں جیلانی تہا قید و بند کنگ بتگاں وہ اما توار بتگاں کیا زیے روچا کیا موتی شپ روچ اوتی نہ کوہل چارتا نہ اوتی زند چارتا نہ اوتی آو کے باندات چارتا بلکہ اوتی شپ روچ بلوچ ظلم زورا کیانی علاقہ توار چست کنگا داتگ او ہمیں آترا امرچی جیلانی تہا قید و بندن گڑے بلوچ راج ذمہ واری ہیں کہ اس سیاسی راشونا گو آوار ارچ اما مردم کہ ای ودا جیلانی تہا بندہ آوانی آجو یہ آترا ہوتی لوگ انچے در بیتے او بلوچ ایک جیتی کمیٹی نیمگا چے باندہ یعنی 16 اپریلا کہ بلوچستانہ جتا جتائیں دمگا آوار کراچیا کے زہرشانی کنگے اعلان کنگ بتا آئی زہرشانیاں نیتوں کا باہر بھی بیتے وہ یہ چیز ثابت پہ کنتے کیا ای ودا بلوچ ایک جیتی کمیٹی آوار ارچ اما مردمے گما ارچ اما سیاسی کارکنے گما ارچ اما سیاسی راشونے گما اوشتا تک کیا بلوچے گما امتوار بتا یا بلوچے بانداتے بلوچے وشحالی گپ جا تک ایشو میں درستانی ذمہ واری ہیں کہ اما زیے روچا بلوچ راج توار جوڑ بتگا مرچی بلوچ راج آوانی توار جوڑ بھی بیتے منتوار